اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته موجوده علائقائي صورتحال سبب عالمي سپلاء لائين متاثر آهي، نار وارن ملڪن جي غذائي صورتن جو خيال رکڻ اسان جو فرض آهي، نار وارن ملڪن کي گهربل کاڌي پيتي وارين شين جي فراهمي ۽ غذائي تحفظ جي حوالي سان سمورا لاڳاپيل کاتا نار وارن ملڪن سان رابطي ۾ آهن، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ نار وارن ملڪن کي کاڌي پيتي وارين شين جي فراهمي، پاڪستان جي بندرگاهن ۽ ميري ٽائيم آپريشنز جي حوالي سان جائزه اجلاس، وزيراعظم طرفان نار وارن ملڪن کي کاڌي پيتي وارين شين جي فراهمي جي حوالي سان حڪمت عملي ۽ هن وقت تائين ٿيل اڳڀرائي تي اطمينان جو اظهار. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ملڪي غذائي ضرورتن کي متاثر ڪرڻ بغير وڏي مقدار ۾ موجود کاڌي پيتي واريون شيون نار وارن ملڪن ۾ برآمد ڪرڻ لاء تيزي سان ڪم ڪيو وڃي. حڪومتي ادارن جي سطح تي فيصلا سازي ۾ ڪنهن به قسم جي دير قابل قبول ناهي، ڪراچي، گوادر ۽ ٻين اهم بين الاقوامي هوائي اڏن تي فلائيٽ آپريشنز ۾ اضافي لاء جامع لائحه عمل تيار ڪيو وڃي. وزيراعظم شهباز شريف سان P P chairman Bilawal Bhutto Zardari جي ملاقات، سنڌ جو وڏو وزير مراد علي شاهه، وزيراعليٰ بلوچستان سرفراز بگٽي ۽ وفاقي وزير به شريڪ. وچ اوڀر ۾ ڇڪتاڻ ۽ ملڪ جي سياسي صورتحال تي خيالن جي ڏي وٺ، وزيراعظم طرفان وڏن وزيرن کي صوبن ۾ سمال لاڪ ڊائون جي حوالي سان حڪمت عملي تي بريفنگ، شهباز شريف بلاول ڀٽو زرداري کي آمريڪا ايران جنگ ۾ ڪردار جي حوالي سان اعتماد ۾ ورتو. وزيراعظم شهباز شريف ۽ سعودي ولي عهد محمد سلمان وچ ۾ ٽيليفونڪ رابطو، سعودي خابرو ايجنسي موجب ٻنهي اڳواڻن خطي ۾ هلندڙ ڇڪتاڻ ۽ تازي صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي. علائقائي عالمي امن ۽ استحڪام لاء سفارتي ڪوششون جاري رکڻ تي اتفاق ڪيو ويو، وزيراعظم شهباز شريف پاران سعودي جي مڪمل حمايت جي عزم جو اظهار، حملن جي مذمت، شهباز شريف چيو آهي ته هميشه مضبوطي سان سعودي عرب سان گڏ بيٺل رهنداسين، ايران ۽ آمريڪا جنگ جو خاتمو چاهيون ٿا. ڳالهين جي ميزباني ڪرڻ جي لاء تيار آهيون. آمريڪي صدر پاران ايران ۾ رجيم چينج جو هدف حاصل ڪرڻ جي دعويٰ، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايراني قيادت ختم ڪري ڇڏي، هاڻي نئين قيادت آهي، اسان ان کي رجيم چينج چئي سگهون ٿا. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايران جي نئين قيادت معاهدو ڪرڻ چاهي ٿي، ايران اسان کي تيل ۽ گئس جي حوالي سان تمام وڏو تحفو ڏنو آهي، اهو تحفو تمام قيمتي ۽ هرمز واري سامونڊي لنگهه جي حوالي سان آهي. ايراني فوج ٽرمپ جي ايران سان ڳالهين واري دعويٰ کي رد ڪري ڇڏيو. خاتم النبيا مرڪزي هيڊ ڪوارٽر جي ترجمان چيو آهي ته پنهنجي ناڪامي کي معاهدو قرار نه ڏنو وڃي، ڇا اوهان جا اندروني اختلاف ان حد تائين پهچي ويا آهن جو اوهان پاڻ ئي ڳالهيون پيا ڪريو. ايراني فوج جي ترجمان وڌيڪ چيو آهي ته ايراني قوم خلاف حملن جو خيال ذهن مان ڪڍڻ تائين نه تيل جون قيمتون اڳ جهڙيون هونديون ۽ نه ئي پراڻو نظام بحال ٿيندو. سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ جو چيو آهي سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته وفاقي حڪومت لاڪ ڊائون جو فيصلو ڪيو ان تي عمل ڪيو ويندو، وفاقي حڪومت جي فيصلن جي هر سطح تي حمايت جاري رکنداسين، تيل جي بحران کان بچڻ لاء ضروري قدم کنيا پيا وڃن. صوبائي وزير شرجيل ميمڻ پنهنجي بيان ۾ چيو آهي ته موجوده صورتحال کي نظر ۾ رکندي سنڌ ڪابينا ٽن مهينن جي پگهار نه وٺڻ جو فيصلو ڪيو آهي. سنڌ حڪومت جي فيصلي تحت گاڏيون بيهاريون ويون آهن، جيترو ممڪن ٿي سگهيو گهرن ۾ ويهي ڪم ڪجي، هي ڪنهن فرد جي نه پر سڀني جو گڏيل مسئلو آهي. مشائخ ويجهو ننگر پارڪر واسي پورهيتن جي جهوپڙين کي باهه، ٽي ٻارڙيون سڙي فوت، ڳوٺ ٿرڇي ۾ لاڀاري تي آيل پورهيتن جي جهڳين ۾ اوچتو باهه ڀڙڪي اٿي، سوٽ ٻارڙيون چئن ورهين جي ڪنول ۽ پنجن سالن جي پريا داس سڙي فوت، سڙي زخمي ٿيل ڪويتا نوابشاهه ۾ دم ڏنو، واقعي بعد گهرڀاتين ۾ ڪوهرام برپا. وارثن جو چوڻ آهي ته هو لاڀاري تي ويل هو، پويان جهڳين کي باهه لڳي وئي. حيدرآباد ۾ هٿياربندن جي فائرنگ ۾ هڪ ڄڻو قتل، واڌو واهه روڊ تي هٿياربندن فائرنگ ڪري حسين آباد جي رهواسي ارباز راجپوت کي قتل ڪري ڇڏيو، قتل جي واردات بعد جوابدار آساني سان فرار ٿي ويا، اسپتال مان ضروري ڪارروائي بعد مقتول جو مڙهه وارثن جي حوالي، ڪا به گرفتاري عمل ۾ ناهي آئي. بخشاپور ويجهو ترين ۾ پراڻي ڪاري تڪرار تان فائرنگ، چار عورتون مرڻينگ، ڳوٺ ولايت ڊومڪي جي ڊومڪي ڌرين ۾ جهيڙو، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ ٻنهي ڌرين جون چار عورتون مسمات نصرت، تنولي ڪلثوم ۽ مسمات خانزادي سخت زخمي، ٻن عورتن جي حالت نازڪ، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز، هڪ ڌر جي ماڻهن جو انڊس هاء وي تي احتجاج، جوابدارن جي گرفتاري جو مطالبو، پوليس جو چوڻ آهي ته واقعو پراڻي تڪرار سبب پيش آيو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. گهوٽڪي ويجهو نينگر ارڙي وگهي فوت، ڪيترائي ٻارڙا مرض ۾ مبتلا، ڳوٺ بادل مگسي ۾ پنجن ورهين جو عمير مگسي وبا سان جهيڙيندي فوت ٿي ويو، وارثن ۾ ڪوهرام، ڳوٺاڻن جو چوڻ آهي ته ڳوٺ علائقي جا ڪيترائي ٻار ارڙي جي مرض ۾ مبتلا آهن پر صحت کاتي تحرڪ ناهي ورتو، ڊاڪٽرن جون ٽيمون موڪلي معصوم حياتيون بچايون وڃن. سجاول ويجهو جوابدارن نوجوان کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، لاڙ شگر مل ڀرسان 38 ورهين جي رحمت الله کوسو کي ڪهاڙيون لڳل لاش مليو، پوليس جو چوڻ آهي ته نوجوان کي پنهنجي سوٽن ڪهاڙيون هڻي قتل ڪيو آهي، واقعو گهريلو تڪرار جو نتيجو لڳي ٿو، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي.